सिर्फ ज़माने की शोहरत तो क्या चीज़ है, सिर्फ दुनिया की दौलत तो क्या चीज़ है, सिर्फ ज़माने की शोहरत तो क्या चीज़ है। जिसको क़ारिए कुरान का रुतबा मिला उसकी इज्जत तो सबसे जुदा चीज़ है। अब मैं बड़ी खूबसूरत आवाज़, जिनकी आवाज़ कानों में रस घोलती है, दिलों को सुरूर बख्शती है, आंखों को ठंडक पहुंचाती है, बड़ी ही मारूफ आवाज़ क़ारी अल-मुक़री ज़ीनतुल क़ुर्रा शम्सुल क़ुर्रा मोहतरम जनाब क़ारी सईदुल्लाह सईद साहिब बुखारी कि वो आए कलाम रब्बानी की आयात मुक़द्दिसा सुनाई। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ما في مشكلة। बैठो बुजुर्ग बैठो। या अय्युहल्लज़ीना आमनू qू अनफुसकुम व अहलीकुम नारा। وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما يا
إنما تجزون ما كنتم تعملون. توبوا إلى الله توبة نصوحا. عسى توبوا إلى الله توبة نصوحا. نورهم يسعى بين أيديهم وبأيمانهم
على كل شيء قدير. نورهم يسعى بين أيديهم وبأيمانهم. نورهم يسعى بين أيديهم وبأيمانهم. نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. نورهم يسعى بين أيديهم وبأيمانهم. يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. ربنا أتمم لنا نورنا واغفر لنا. ربنا أتمم لنا نورنا واغفر لنا. ربنا أتمم لنا
واغفر لنا إنك على كل شيء قدير. ربنا ربنا أتمم لنا نورنا واغفر لنا. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. ربنا بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت.
وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر
فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر صدق الله